ماما مهڪ آنٽي کان پڇوس نه باسڻ واري مائي آئي آ؟ ها لڳايانس ٿي. ها هلو ڀيڻ هري رام. مائي آئي آ باسڻن واري؟ نه آئي آ؟ اڙي ڇل ڀلو ٿيس. ڀيڻ نون جو ته پڇ ئي نه نه حال. هڪ ڏينهن نٿي اچي مائي ته ساهه هيٺ مٿي ٿو ٿين پيو. اسان ساڳو نه هوندا هئاسين. ڪيئن چٽڪين ۾ ڪم ڪندا هئاسين چٽڪين ۾. جهٽ واندا ٿي پوء سلايون به ڪري وٺندا هئاسين اور اڄڪلهه هٿ ئي نٿا هلين ته چٽڪيون ڪيڏانهن وڄندن. ها. پٽ هي ڇا آهي؟ بابا مان توهان جو ئي ويٽ پئي ڪيان. لٽا پيا آهن هيڏا پريس جا رلن پيا ٿا هوڏي رنڌڻو ڪن لڳو پيو آهي اهي ڪڏهن ٿيندا ڪم؟ مان توهان ئي ته ڪلهه مهڪ آنٽي کي چئوس پيا ڪي مان ائين چٽڪين ۾ ڪم ڪندي هيم ته هڪ چٽڪي وڄائي ڇڏيو نه ته لٽا پريس ٿي وڃن. ها پٽ مان چٽڪين ۾ ڪم ڪندي هيم ڪري به ڏيان ها پر ڇا آهي نه اصل ۾ ڏس مون کي لڳو آهي نه هي ڌڪ ته مان نٿي وڄائي سگهان وڄي ئي ڪانه ٿي چٽڪي. زوري ته سور هوندو اٿو. آڙي لا مون کي ٿي چئي پتو آهي نه مون کي نه ٻڌو اٿئي نه ڳالهايان پئي ساهيڙيء سان ته هاڻي چٽڪي وڄايانس مان ٿي وڄايانس چٽڪي.